تیری پاوا دیکھنی ہے میں تینوں دسنا صرف ہائے اتے تالے جاس نہیں آئی نہیں جاس آئی نہیں جاس آئی ہائے ہائے مولا علی دا نام دی ਸਾਡਾ ਕਰਨੀ ਵੇਖ ਹੀ ਨਾ ਵਾਜੀ ਜਿਹੜਾ ਉਹ ਬੋਲੇ ਕਲਾ ਛੋਟੇ ਕੁਰੇ ਸ਼ਰੀ ਦੇ ਇਹ ਤੈਨੂੰ ਪੰਜ ਚਾਟਾ ਨਾ ਮਾਰਾਂ ਉਹ ਤੋੜ ਮੇਰੇ ਬਾਜੇ ਨੂੰ لینا میں دسنا صرف جس نہیں آئی نہیں جس آئی نہیں جس آئی ہائے ہائے مولا علی دا نام دی بابا تاری بھی جانی چاہیے تاری ویل قریشی وال Yeah.